أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وإذا وإذا طلقتم النساء طلقتم النساء بلغن فبلغن أجلهن أجلهن فأمسكوهن فأمسكوهن ये क्या कर दिया, लफ्ज़ साफ नहीं पड़ा। فأمسكوهن فأمسكوهن بمعروف بمعروف أو سرحوهن أو أو سر سرحوهن ये गलती कर दी भाई, सरहो लंबा नहीं किया आपने। औ सरहोहन أو سرحوهن बिमारूफ। بمعروف अब इधर वक़फ़ करेंगे, बिमारूफ। بمعروف وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف जी। وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف. शाबाश। ولا تمسكوهن ولا تمسكوهن ضرارا ضرارا لتعتدوا لتعتدوا ولا تمسكوهن ضرارا لتعتدوا ولا تمسكوهن ضرارا لتعتدوا. अब जो वक़फ़ की निशानी है ना, स्वाद, उसमें भी बेहतर होता है कि मिलाकर पढ़ो। अब मैं इसको भी मिलाकर पढ़ते हैं। وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف
أو تأمرون بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا चलो जी ومن يفعل ومن يفعل ذلك ذلك فقد ظلم وقد ظلم نفسه نفسه अब वक़फ़ करेंगे नफ्सह نفسه ومن يفعل ذلك فقد ظلم نفسه ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله हुज़ुवन इधर वक़फ़ करेंगे हुज़ुवा वला तत्तखिज़ू आयातिल्लाहि हुज़ुवा ولا تتخذوا آيات الله هزوا वज़्कुरू कल करा नहीं होगा वज़्कुरू निअमतल्लाहि अलैकुम वमा أنزل عليكم من الكتاب عليكم من الكتاب والحكمة يعظكم به يعظكم به अब इधर वक़फ़ करेंगे बिह واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم شيء पे गुना नहीं होता واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم واتقوا